طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. بىز قېرىنداشلار بىلەن ئاللانىڭ رەھمەت شەپقىتىگە بىنائەن ئايدا بىر قېتىم ئۇچرىشىش پۇرسىتىگە ئېرىشىپ، ھەر ئايدا بىر قېتىم ئىمانلىشىپ كېلىۋاتىمىز. مانا بۇ بىزگە غۇربەتتە ياشاۋاتقان بۇ ھاياتتا ئاللا تەرەپتىن بېرىلگەن مۇھىم بىر نېمەتلەرنىڭ بىرى. بۇنى قەدىرلەش لازىم. ئەنە بۈگۈنكى بۇ ئۇچرىشىشتا يۇقىرىقى قېرىنداشلار ناھايىتى مۇھىم مەزمۇندا ياخشى مەلۇماتلارنى ئوتتۇرىغا قويغان بولدى. مەن يۇقىرىدا دېيىلىپ بولغان گەپنى قايتا تەكرارلىمايمەن. ئەمدى قېرىنداشلارغا مۇشۇ ئۇچرىشىش مۇناسىۋىتى بىلەن يەتكۈزۈشنى مۇناسىپ كۆرگەن بەزى بىر تېمىلار بار. شۇنى ئورتاق مۇزاكىرىلىشىمىز. ئەمما قېرىنداشلارنىڭ بىراز سەگەك دىققەت بىلەن ئولتۇرۇشىنى ئۈمىد قىلىمەن، بولماي قاپ قالسا گەپنى ئېزىپ قالىمەن مەن. بىز گېپىمىزنى ئەڭ ئەۋۋەل كىتابۇللادىن بىر ئايەتنىڭ ئىچىدىكى بىر جۈملە بىلەن باشلايمىز. ئاللا تائالا قۇرئانى كەرىمنىڭكى ھەج سۈرىسىنىڭ 60-ئايەتنىڭ بىر جۈزئىسىدە بىر جۈملە بىلەن مۇشۇ سورۇندا ئولتۇرغان مۇسۇلمانلارغا ئوخشاش غەرىبانە مۇسۇلمانلارغا ئالاھىدە چوڭ بىر بېشارەت بېرىدۇ. ئاللانىڭ شۇ بېشارىتىنى ئەسلەتمەكچى قېرىنداشلارغا. ئۇ ئايەت بولسا، أستعيذ بالله من الشيطان الرجيم. ذلك ومن عاقب بمثل ما عوقب به ثم بغي عليه لينصرنه الله إن الله لعفو غفور دەيدۇ. ئايەتنىڭ بېشىدا ئاساسەن ئاللا يولىدىكى جىھادقا تەشەببۇس قىلىنغان مەزمۇندىكى بىر ئايەت. ئەنە ماڭا بېرىلگەن ۋاقىت ناھايىتى قىسقا، قىسقا بولۇپمۇ تۆت ئېغىز گەپ قىلىدىغان پۇرسەت بېرىلگىلىك. شۇڭا ئايەتنىڭ داۋامىنى گەپنى ئۇزارتماسلىق ئۈچۈن ئىخچاملايمىز. شۇڭا بىر جۈملىگە مەركەزلەشتۈردۇك، سەۋەب بۇ. بۇ ئايەتتە ئاللا دەيدىكى، ثم بغي عليه لينصرنه الله. لينصرنه الله. باشقىلار تەرەپتىن زۇلۇمغا ئۇچرىغان كىشى، بغي عليه. باشقىلار تەرەپتىن زۇلۇمغا ئۇچرىغان بۇ كىشىنىڭ مەسىلىسىگە كەلسەك، بۇ كىشىگە ئاللا مۇھەققەق ئەلبەتتە ياردەم بېرىدۇ دەيدۇ. مانا بۇ ئايەتتە داۋامىدا ئاللا تائالا دەيدىكى، إن الله لعفو غفور. مۇھەققەقكى ئاللا ئەپۇچان، پەۋقۇلئاددە مەغپىرەت قىلغۇچى، كەچۈرۈۋەتكۈچى. زۇلۇمغا ئۇچرىغان كىشى مەلۇم بىر يېتەرسىزلىك، باشقا ئىشقا دۇچ كەلگەن بولسا، ئاللا كەچۈردى بۇنى. كەچۈرۈپ، زۇلۇمغا ئۇچرىغان كىشىگە ئاللانىڭ ياردەم بېرىدىغانلىقى مۇھەققەق دەيدۇ ئاللا. مانا بۇ بىز شەرقىي تۈركىستان خەلقىگە نىسبەتەن ئاللا تەرەپتىن بېرىلگەن ئەڭ چوڭ بېشارەت. ئەمدى ئەڭ چوڭ بېشارەت دېيىشىمىزدىكى سەۋەب، بىزنىڭ كۆزىتىشىمىز، ھېس قىلىشىمىزدا يەر شارىدا 7-8 مىليارد ئىنسان، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ سانىنى مەيلى خىتاي كوممۇنىستلىرى ئېلان قىلغاندەك 20 مىليون دېۋالسۇن، مەيلى باشقا تارىختىن خەۋىرى بار ئەجدادلىرىمىزنىڭ ئىچىدىن پېشقەدەم كىشىلەرنىڭ دېگىنىدەك 50 مىليون دەپ تەخمىن قىلسۇن، مەيلى ئورتا ھال ساھەدىكى سىياسەتچى قېرىنداشلارنىڭ دەۋاتقىنىدەك 30 مىليون، 35 مىليون بولسۇن، نېمە بولۇشىدىن قەتئىينەزەر، ھەر ھالەتتە 20 مىليوندىن ئارتۇق، 50 مىليونغا يېقىن بىر نوپۇسنىڭ ياشاۋاتقانلىقى بۇ مۇھەققەق ئەمدى. ھەممە ئادەم ئېتىراپ قىلغان بىر مەسىلە. مانا بۇنچىلا ئىنسان يەر شارىدا ياشاۋاتقان 7-8 مىليارد ئىنساننىڭ ئىچىدىن بۇ نەچچە مىليونلىغان بۇ خەلق مۇشۇ كۈنلەردە زۇلۇمنى قانداق تەرىپ قىلسا تەرىپ قىلسۇن، دەھشەتلىك بىر شەكىلدە زۇلۇم قىلىنغانلىق. ھېچقانداق بىر ئىنسان دۇچ كەلمىگەن زۇلۇمغا بىز دۇچ كېلىۋاتىمىز. ھېچقانداق ئىنسان ئەمەس، ھېچقانداق بىر جانلىق ھەتتا. ھازىر دۇنيادا نۇرغۇنلىغان جەمئىيەتلەر تەسىس قىلىنغانلىق، ئاللا ياراتقان مەخلۇقات ئىت، مۈشۈك قاتارلىق ھايۋاننى قوغدايدىغان جەمئىيەتلەر قۇرۇلۇپ، ئۇلار باشقىلار تەرەپتىن زۇلۇم قىلىنسا بولمايدۇ دەپ، زۇلۇم قىلىنىپ قالسا، ئاشۇنىڭ ھەق ھوقۇقىنى قوغداش ئۈچۈن ئالاھىدە مۇجادىلە بېرىدىغان ئىنسانلار مەۋجۇت. ئەمما مەئەلئەسەف، بۈگۈنگە قەدەر نەچچە مىليون مۇئمىن مۇۋەھھىد ياكى نەچچە مىليون ئىنسان شەرقىي تۈركىستان خەلقى زېمىنىدا ھېچقانداق بىر جانلىق دۇچ كەلمەيدىغان زۇلۇمغا دۇچ كېلىۋاتسا، بۇنىڭغا قارىتا ئانچە-مۇنچە ئىشىغا كەلگەن سىياسەتچىنىڭ ئېلان قىلىپ قويغان باياناتى ھېسابقا ئالمىغاندا، ھېچ كىشى ئاساسەن كارىماقلىق. ماندا بىر ھالەتتە ياشاۋاتىمىز. بىزنىڭ خېلى ياخشى مۇئمىن مۇۋەھھىد قېرىنداشلىرىمىز مۇمكىن قەدەر ئاشۇ دۈشمەننى خاپا قىلماسلىق، نېمە ئىش قىلىپ بەرسەك خوش بولىدىغان ئىش بولسا، ئاشۇنى كۆڭلى خوش بولىدىغان ئىشنى قىلىپ بېرىپ، شۇ زۇلۇمغا داۋاملىق سەبرى قىلىپ، ناھايىتى سىلىق سىپايە، تېخىمۇ ياۋاشلىق بىلەن ياشاشقا تەۋسىيە قىلماقتا. ماندا بىر ئەھۋال دۇچ كېلىۋاتىمىز. بەزى ئەرەب قېرىنداشلار، تۈرك باشقا قېرىنداشلار، ئاشۇنىڭ چىشىغا تەگمىسەڭلا يا، ئۇ بەك كۈچلۈك، كۆپ خەلق ئۇ. ھەققاز نۇرغۇنلىغان قىسمەتلەرگە دۇچ كېلىسىلەر. ئاشۇنىڭ ئاچچىقىنى كەلتۈرمىسەڭلا. شۇ ئاچچىقىنى كەلتۈرمەسلىك ئۈچۈن خەلقىمىز قولىدىن كەلگەن بارلىق پىداكارلىقنى كۆرسىتىۋېدۇق. ئەمما باكاغا غىزاب قىلىدىغان ئەمدى. شەرقىي تۈركىستان خەلقىنىڭ شۇ زېمىندا ياشاپ قالغانلىقىنىڭ ئۆزىگىمۇ رازى بولماقلىق ئەمدى. سېنىڭ ياشىماسلىقىڭ كېرەكتىم، سەن بىزگە لازىم ئەمەس، بىزنىڭ ئادىمىمىز كۆپ، ما زېمىن بىزگە لازىم دېدەكلىك. شۇ سەۋەبتىن ھېچقانداق بىر جانلىق دۇچ كەلمىگەن زۇلۇمغا دۇچ كېلىۋاتىمىز. يۇقىرىدا قېرىندىشىمىز ئىبراھىم داموللام دېگەندەك، بىز بىر ئىنسان ئېرىشىشكە تېگىشلىك ھەر قانداق نەرسىدىن مەھرۇم قىلىندۇق. ئۇ مەھرۇم قىلىپ توختىماي، ئىنسانغا قانداق شەكىلدە زۇلۇم، ئەزىيەت قىلىۋاتسا، ئاشۇنى ئاتايىن ئىزدىنىپ تېپىپ چىقىپ، شۇ شەكىلدە بىزگە زۇلۇم قىلىۋاتىدۇ دۈشمەنلەر. ما ئايەتتە ئاللا زۇلۇمغا ئۇچرىغان كىشىگە ئاللانىڭ ياردىمى شۇ مۇھەققەق دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، بىز راست مۇئمىن مۇۋەھھىد بولا بولساق، مۇشۇ زۇلۇمدىن ئەڭ قىسقا زاماندا ئاللانىڭ رەھمەت، غەلىبە نۇسرىتىدىن قۇتۇلۇپ كېتىمىز. بىزگە ئاللا چوقۇم ياردەم بېرىدۇ، بۇ زۇلۇم بىز ئەلۋەتتە قۇتۇلىمىز، غەلىبە قىلىمىز، دەپ بۇنىڭغا قەتئىي ئىشىنىش لازىم. ئەمدى بۇ ئايەتنى بۇ يەردە مىسال قىلىشقا سەۋەب بولغان نەرسەم، ماتېرىيال كۆرۈش جەريانىدا شەيخۇلئىسلام ئىبنى تەيمىيەنىڭكى مۇشۇ ئايەتنى بىر مەسىلىگە دەلىل قىلغانلىقى ئۇچراپ قالدى ماڭا. شەيخۇلئىسلام ئىبنى تەيمىيە ھىجرىيە 702-يىلى، 702دە، ئۇنىڭ ئالدىدىن بىر قانچە قېتىم شام زېمىنى موڭغۇلنىڭكى ھۇجۇمغا دۇچ كېلىدىكەن، موڭغۇلنىڭ ئۇنداق كەڭ كۆلەملىك ھۇجۇم باشلىماي، مەلۇم بىر ھەرىكەتنى قىلىپ قايتىپ كېتىدىكەن-دە. ھىجرىيە 702گە كەلگەن ۋاقىتتا چىڭگىزنىڭ قوشۇنى موڭغۇل ئەمدى. ئەرەب تارىخلىرىدا تاتار دەپ ئاتايدۇ بۇنى. تاتار دەپ ئاتايدۇ. شۇ چىڭگىزنىڭ ئەۋلادى موڭغۇل. بۇلار ئىسلامىيەتنىڭ باش مەركىزى بولغان ئىراقنى ئىگىلىۋالغۇلۇق. ئىراقتا ھاكىمىيەت يۈرگۈزۈۋاتقان پەيتى. تېخى شامغا بېسىپ كەپ بولالماقلىق. 702-يىلغا كەلگەندە كەڭ كۆلەمدە شام زېمىنىغا يۈرۈش قىلىدىكەن-دە بۇلار. يۈرۈش قىلغاندىن كېيىن بۇنى ئاڭلىغان شام خەلقى تەرەپ-تەرەپكە قېچىشقا باشلايدىكەن-دە. شەيخۇلئىسلام ئىبنى تەيمىيە شۇ ۋاقىتتا ياشاۋاتقان ياش تونۇلغان ئالىملارنىڭ بىرى. شۇ ۋاقىتتىكى دۆلەت ئەربابلىرى، جەمئىيەت ئەربابلىرى، ئۆلىمالار باشقىلار بىلەن تەكرار سۆھبەت ئۆتكۈزۈش ئارقىلىق خەلقنى يۇرتنى تاشلاپ قېچىپ چىقىشتىن توساپ قالىدىكەن-دە. ئەڭ ئاخىرىدا ئۆلىمالار پەتىۋا قىلىش ۋاقتى، بۇ زېمىننى موڭغۇلنىڭكى، چىڭگىزنىڭ قوشۇنلىرى تاشلاپ بېرىپ قېچىپ چىقىش دۇرۇس ئەمەس، دەپ پەتىۋا چىقارغۇزۇپ، شۇ ۋاقىتتىكى مەۋجۇت بولغان ھاكىمىيەتنىڭ قولىدىن تەدبىر قوللانغۇزۇپ، خەلقنى تۇتۇپ قېلىۋالىدىكەن-دە. ئومۇميۈزلۈك خەلقنى چىڭگىزگە قارشى، چىڭگىزنىڭ شۇ ۋاقىتتىكى ھۇلاكۇنىڭ قوشۇنىغا قارشى ھۇجۇمغا تەييارلىق قىلىش لازىم. بىز شەھىرىمىزدە تۇرۇپ، دۈشمەن بېسىپ كەلگەندىن كېيىن ئۇرۇشىمىز دېمەي، ئالدىغا چىقىپ ئۇرۇشقا تەييارلىق قىلىش لازىم دەپ، پۈتۈن شام خەلقىنى بۇنىڭغا سەپەرۋەر قىلىدىكەن. ئەنە بۇنىڭلىق بىلەن مەسىلە ھەل بولمايدۇ، قانداق قىلىمىز؟ دېگەندىن كېيىن، ئۇنداقسا مىسىرنى ياردەمگە چاقىرىلى دەپ، مىسىرنى، شۇ ۋاقىتتىكى مىسىرنىڭ دۆلەت ئەربابلىرىنى قايىل قىلىپ، شامغا ياردەم بېرىدىغانغا باشلاپ كېلىش ئۈچۈن ئۆمەككە كىم مەسئۇل بولۇپ بارىدۇ دېگەندە، ئۇ مىسىرنىڭ دۆلەت ئەربابلىرىنى باشقا ئادەم قايىل قىلىپ بولمايدۇ، شۇ ئىبنى تەيمىيە بېرىش لازىم. شۇ ئىبنى تەيمىيە ھەيئەتنىڭ بېشى بولۇپ بېرىپ، ئاشۇنى قايىل قىلىپ بېرىشى لازىم دەپ قارار ئېلىپ، شۇنىڭ تەلىپىگە ئاساسەن شەيخۇلئىسلام ئىبنى تەيمىيە مىسىرغا كېلىدۇ ئەمدى. مىسىر مەمالىكلىرىنىڭكى سوراۋاتقان پەيتى. مىسىرنىڭكى دۆلەت ئەربابلىرى كۆرۈشۈپ، ھازىر بۇ چىڭگىزنىڭ قوشۇنى شام زېمىنىنى قىستاپ كېلىۋاتىدۇ. شام قولدىن كەتتى دېگەن گەپ، مىسىرمۇ قولدىن كەتتى دېگەن بولىدۇ. بۇ شام خەلقى، مىسىر خەلقى ھەممەيلەن تامامەن بۇ موڭغۇلنىڭكى، چىڭگىزنىڭ ھۇجۇمى ئاستىدا خارلىنىپ تۈگىگۈچىلىك، بىز كۈچنى بىرلەشتۈرۈپ، ئالدىغا چىقىپ توساپ زەربە بېرەيلى، دەپ بۇنىڭ خىزمەت ئىشلەيدۇ. ئۇلار ئاسانلىقچە قايىل بولمايدۇ ئەمدى. سەۋەب، چىڭگىزنىڭ قوشۇنى ھازىرقى ئامېرىكا، خىتاينىڭ قوشۇنىغا ئوخشاش ھېچقانداق كۈچ تەڭ كېلەلمەيدىغان قوشۇن دەپ ئاتىلىقلىق. جۇنۇدۇن لا يۇغلەب دەيلىك. مەغلۇپ بولمايدىغان قوشۇن. نەگە ھۇجۇم قىلىپ بارساڭ، ھېچقانداق بىر كۈچ ئۇنىڭ ئالدىدا تەڭ كېلەلمەيدىغان قوشۇن دەپ ئاتىلىقلىق ئىكەن-دە. بۇنىڭ ھەيۋىسىدىن مۇسۇلمانلار قورقۇپ كېتىگلىك. ئانداق بولغاندىكىن، شۇ ۋاقىت مىسىرنىڭ دۆلەت ئەربابلىرىنىڭ قايىل قىلىشى ئاسان، شۇ ئەڭ ئاخىرىدا قايىل قىلىدىكەن-دە بۇنى. قايىل قىلىپ، مىسىرنىڭ دۆلەت ئەربابلىرى مىسىرنىڭ قوشۇنىنى، باشقا نۇرغۇن مۇجاھىدنى باشلاپ كېلىدۇ. ئۇنىڭ شامدىكى پۈتۈن خەلق قوشۇنى نەق قىلىپ، ئىككى قوشۇن بىرلىشىپ، موڭغۇلنىڭكى ئىراقتىن كېلىۋاتقان قوشۇننىڭ ئالدىغا چىقىپ، قوشۇنغا تاقابىل تۇرىدۇ. تاقابىل، ئۇ ۋاقىتتا چىڭگىزنىڭ قوشۇنى ۋاقىتتا، مۇشۇ ۋاقىتقا قەدەر ھېچقانداق بىر قوشۇن ئالدىغا چىقىپ، تاقابىل تۇرۇپ باقمىغاندىكىن، بەلكىم بىزنىڭ ئالدىمىزغا ئۇرۇشالايدۇ دەپ ئويلاپ باقماقلىق. مانداق مەغرۇر كەلگەن بولغاچ، ئۇشتۇمتۇت ئا قوشۇننىڭ ھۇجۇمىغا ئۇچراپ، دەھشەتلىك مەغلۇپ بولغلىق. مەغلۇپ بولۇپ، شامغا كىرەلمەي قايتىغلىق. شۇ ئۇرۇش باشلىنىشتىن بۇرۇن شەيخۇلئىسلام ئىبنى تەيمىيە پۈتۈن شامنىڭ دۆلەت ئەربابلىرى شام خەلقىنى سەپەرۋەرلىككە ئەكېلىش ۋە مىسىرنىڭ دۆلەت ئەربابلىرىنى سەپەرۋەرلىككە ئەكېلىش جەريانىدا نۇرغۇن بەدەل تۆلەپ، ئارىغا ئەكېلىپ، شۇ قوشۇن ئۇرۇش باشلىنىۋاتقان ۋاقىتتا شەيخۇلئىسلام ئىبنى تەيمىيە پۈتۈن شامدىن، مىسىردىن كەلگەن قوماندانلار بار سورۇندا، ئىنشائاللا بىز مۇھەققەق غەلىبە قىلىمىز دەيدىكەن-دە. بىز ئەلۋەتتە مۇھەققەق غەلىبە قىلىمىز دېگەندىن كېيىن، قوماندانلار ئىنشائاللا دېگىن دەيدىكەن-دە. يا شەيخ، سەن بۇنداق جەزملەشتۈرمەي دېمەي، مۇھەققەق دېمەي، ئىنشائاللا دېگىن دەيدىكەن. دېگەندىن كېيىن شەيخۇلئىسلام ئىبنى تەيمىيە، ئىنشائاللا تەھقىقەن لا تەئلىقەن دەيدىكەن-دە. مەن ئەگەر ئاللا خالىسا غەلىبە قىلىمىز، بولمىسا غەلىبە قىلمايمىز دېگەن مانداق ئۇقۇمدا ئەمەس. ئاللانىڭ بىزگە غەلىبە نۇسرەت ئاتا قىلىدىغانلىقى، بىزنىڭ غەلىبە قىلىدىغىنىمىز چوقۇم دېگەن شەرت ئاستىدا، ئاللا خالىسا دەي، دەپ جاۋاب بېرىدىكەن-دە. مانداق ئېتىقاد بىلەن. ئانا قوشۇننىڭ قوماندانى، نېمىگە ئاساسەن دەيسەن بۇنى دېگەندىن كېيىن، مۇ ئايەتنى ئوقۇغلۇق. مۇشۇ ئايەتنى شۇ ۋاقىتتا ئوقۇغلۇق ئىبنى تەيمىيە. ئاللا ۋەدە قىلدىغۇ بىزگە. زۇلۇمغا ئۇچرىغان كىشىگە ئاللانىڭ ياردىمى مۇھەققەق دەپ ئاللا تەكرار تەكىتلەپ دەۋاتقان بولسا، بۇنىڭ ئىمانىڭلار يوقمۇ دەپ جاۋاب بېرىدىكەن-دە. شۇ ئۇرۇنۇشنىڭ نەتىجىسىدە چىڭگىزنىڭ قوشۇنى دەھشەتلىك مەغلۇپ بولاغلىق، شامغا كىرەلمەيلىك. مەن شۇ ۋاقىتتىكى زۇلۇمغا ئۇچرىغان شام مىسىر خەلقى، موڭغۇلغا قارشى تۇرۇۋاتقان خەلق بىلەن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ بۈگۈندىكى ۋەزىيىتىنى سېلىشتۇرۇپ مۇھاكىمە قىلىپ باقتىم. شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مۇشۇ كۈنلەردە كۆرۈۋاتقان زۇلۇمغا نىسبەتەن ئۇ ۋاقىتتىكى شام خەلقى، مىسىر خەلقىنىڭ دۇچ كەلگىنى زۇلۇم ئەمەسكەن. شۇنداق تۇرۇپ، بىز زۇلۇم قىلىندۇق. چۈنكى بىزنىڭ زېمىنىمىزغا بېسىپ كېلىۋاتىدۇ ماۋۇ دەگلىك. بىزنىڭ ئالدىبۇرۇن بېسىپ كەپ بولدىكى. زېمىننى، بىزنىڭ پۈتۈن ئىززەت، نومۇسىمىز، ھەممە نەرسە دەپ بولغانلىق. جېنىڭنى ئالىمەن دەيلىك ئەمدى. سېنىڭ ئىككى نەرسە قالدى، سەندە بىر ئىمان، بىر جان. باشقا مۇقەددەساتنىڭ ھەممىنى ئەپ بولدۇق. سېنىڭ ئىمانىڭ بىلەن جېنىڭنى ئالىمەن دەپ ھۇجۇم قىلدى دۈشمەن. ئەنە بۇنىڭدىن ئارتۇق زۇلۇم بولمايدۇ. بىزنىڭ مۇشۇ ئايەتكە راست ئىمانىمىز بولار بولسا، ئاللانىڭ بىزگە ياردەم بېرىدىغانلىقى چوقۇم مۇھەققەق دەپ ئىمان كەلتۈرۈشىمىز لازىم. ئەنە مانا يېقىننىڭ مابەينىدىكى بىزگە كېلىۋاتقان ما كۈلپەتنى قاراپ، بىزگە ئاللانىڭ ياردەم بېرىدىغان، غەلىبە نۇسرەت ئېرىشتۈرىدىغان ۋاقىت يېقىنلاشقان چېغى دەپ ئويلىدىم مەن. بىز ئۆزىمىزنىڭ زۇلۇمىمىز ئەھلى كۈپۈر تەرەپتىن ئا كۈنگە قالدۇق. پەقەت جان بىلەن ئىمان قالدى سەندە. باشقا نەرسەڭنى ئەپ بولدۇق. جېنىڭ بىلەن ئىمانىڭنى ئالىمىز دەپ بۇنىڭغا تىرىشىۋاتىدۇ دۈشمەن. بىز بۇ يەردە تۈركىيەدە ناھايىتى ئېسىل بىر ھاياتتا، پادىشاھنىڭ ھاياتى ياشاۋاتىمىز. يەر شارىدا بىر قەۋم ئىككىنچى بىر قەۋمگە ھېسداشلىق قىلا، كۆيۈنە، ياردەم بېرە، تۈرك خەلقىنىڭ ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا كۆڭۈل بۆلگەنچىلىك، ھېسداشلىق قىلغانچە ھېسداشلىق قىلا. مەن يەر شارىدا شەرقىي تۈركىستان خەلقىگە تۈرك خەلقىدەك بۇنداق كۆيۈنۈۋاتقان، بۇنداق ياردەم بېرىۋاتقان ئىككىنچى بىر مىللەتنىڭ بارلىقىغا مەن ئىشەنمەيمەن. چۈنكى كۆپ يەردە كۆرۈپ باقتۇق بىز. مەككىدە ياشاپ باقتۇق. مىسىردا باشقا ياشاپ باقتۇق. رېئاللىقتا. بۇنچە كۆيۈنۈۋاتقان بىر خەلق يوق. مۇشۇ قېرىنداشلىرىمىزنىڭ ئارىسىدا ياشاۋېتىپ، ئابدۇقادىر ئاكام بۈگۈن تۈرمىدە يېتىۋاتىدۇ ئەمدى. جىنايىتى نېمە؟ ئاللاغا قۇلچىلىق قىلىش. ئاللانىڭ دۈشمىنى، پۈتۈن ئابدۇقادىر ئاكامنىڭ ئۆزىنىڭ تەبىرى بويىچە ئېيتقاندا، پۈتۈن ئىنسانىيەتنىڭ دۈشمىنى بولغان بىر ۋەھشىي، ياۋۇز دۈشمەنگە تاقابىل تۇرۇش. بۇ ئادەمنىڭ جىنايىتى بۇ. ئەسلىدە بۇنى جىنايەت دېگەندىن كۆرە بىر قەھرىمانلىق شەرەپ دېيىش لازىم. بۇنىڭدىن باشقا مەسىلە يوق. بىر ۋەھشىي دۈشمەنگە تاقابىل تۇرغان، شۇنىڭ قولىدىن كېلىش زەربە بەرگەن، شۇ مەيداندا تۇرغانلىقىدىن باشقا ھېچقانداق مەسىلە يوق. ئۇ تۈرمە قانداق يا ئۇ؟ قاتىل، بۇلاڭچى، تاجاۋۇزچى، باسقۇنچى، ھەر خىل جىنايەت ئىشلىگەن ئادەم سولايدىغان يەر. مۇشۇنچىلا كۆيۈنۈۋاتقان قېرىنداشلىرىنىڭ ئارىسىدا تۇرۇپ بىز، ئادەم بۇ ئىنسانىيەت تەرەپتىن تەقدىرلىنىۋاتقان، قەدىرلىنىۋاتقان ئورۇندا. بۇنى قىلىۋاتقان ئىشى بۇنىڭغا لايىق. ئەمەلىيەتتە مۇشۇ ئورۇندا تۈرمىدە ياشاۋاتىدۇ ئەمدى. تۈرمە قەپەسىدىكى تۈرمىدە. نېمە بۇ؟ بۇ ئادەمنى مۇشۇ رايوننىڭ ئۆزىدە تۈرمىگە ئەكىرىپ قويۇۋاتقان بىر جىنايەت بارمۇ؟ يوقكى. بىز تۈركىيەنىڭ بىخەتەرلىكىنى جان تىكىپ قوغدايمىز دېگەندىن باشقا ئىش يوقكى بۇ ئادەمدە. 15 تەممۇز ئىسيان يۈز بەرگەن پەيتتە كېچە ئۇخلىماي مۇشۇ دۆلەتنى قوغدايمەن دەپ مەيدانغا چىققانلىق بۇ ئادەم ئايرودرومدا. مۇشۇ دۆلەتنىڭ بىخەتەرلىكىنى قوغداپ قالىمەن، جان تىكىپ خىزمەت قىلىمەن دېگەندىن باشقا مەسىلە يوقكەن. مۇشۇ قىلمىشىغا كۆرە تۈرمىگە كىرىشى لازىممۇ؟ ئەسلىدە مۇكاپاتلىنىشى لازىم. مەئەلئەسەپ تۈرمىدە. ئەمدى بىزنىڭ دۈشمەندىن كۆرگىنىمىز بۇ. بىزنىڭ ئەڭ يېقىن دوستلىرىمىز، قېرىنداشلىرىمىزدىن كۆرگەن ئەھۋال بۇ. تۈرمىگە قامايدىغان ھېچقانداق بىر مەسىلە سادىر بولمىغان تۇرۇپ، تۈرمىگە كېتىش. نېمە بۇ؟ زۇلۇم. مەن نېمىشقا بىزنىڭ غەلىبە قىلىش مۇھەققەق دەيمەن؟ دۈشمەن تەرەپتىنمۇ زۇلۇمغا ئۇچراۋاتىمىز، دوست تەرەپتىنمۇ. مانداق بىر قىسمەت ياشاۋاتىمىز، قېرىنداشلار. ئىنشائاللا، ئاللانىڭ رەھمىتى بىلەن بىز ئەڭ قىسقا زاماندا مۇھەققەق غەلىبىگە ئېرىشىمىز. بۇ ئاللانىڭ ۋەدىسى. ئاللا چوقۇم زۇلۇمغا ئۇچرىغان كىشىلەرگە ئاللا ياردەم بېرىدۇ دېدى. ئاللانىڭ بۇ ۋەدىسى بەرھەق. ئىنشائاللا بىز ئەلۋەتتە غەلىبىگە ئېرىشىمىز. ئەمما ئاللا غەلىبىگە ئېرىشتۈرگەنگە ئالاقىدار مەلۇم تەلىماتلارنى ئوتتۇرىغا قويغانلىق. شۇ تەلىماتنى ئىسلام دۇنياسىدىكى مۇسۇلمانلارنى زاۋالدىن، ھالاكەتتىن، ۋابالدىن قۇتقۇزۇش ئۈچۈن ئىسلاھات خىزمىتى ئېلىپ مېڭىۋاتقان ئاتاقلىق مۇرشىد ئۆلىمالار مۇشۇ ئاللانىڭ مۇھەققەق ياردەم بېرىدىغانلىقى ھەق دەۋېتىپ، بۇنى ياردەمنىڭ شەرتلىرى بار. شارائىت ھازىرلانسا، شۇ زۇلۇمغا ئۇچرىغان كىشىلەردىن، ئاندىن كېيىن ئاللا مۇھەققەق ياردەم بېرىدۇ دەپ، ئالتە تۈرلۈك نۇقتىغا خۇلاسىلاپتۇ. ئاللانىڭكى مۇھەققەق ياردەم بېرىدىغان ئالتە تۈرلۈك نۇقتىغا خۇلاسىلاپتۇ. زۇلۇمغا ئۇچرىغان مۇئمىنغا ئاللا مۇھەققەق ياردەم بېرىدۇ. شۇ زۇلۇمغا ئۇچرىغان كىشىدە شۇ ئالتە تۈرلۈك سۈپەت بولۇشى لازىم دەيدۇ. نېمە ئالتە تۈرلۈك سۈپەت؟ بىرىنچىسى، ئىمان لازىم دەيدۇ. ئاللانىڭ بار بىرلىكىگە ئىمان كەلتۈرگەندەك، ئاللانىڭ مۇھەققەق ياردەم بېرىدىغانلىقىغا ئىمان كەلتۈرۈش لازىم. بىرىنچىدىن، شۇ مەزلۇم بىچارىدە ئىمان بولۇش لازىم دەيدۇ. بىز مۇھەققەق غەلىبىگە ئېرىشىمىز، غەلىبىگە ئېرىشىش ئۈچۈن بىز مۇكەممەل، خالىس ئىمان بولۇش لازىم. ئىككىنچىدىن، ئەمەل دەيدۇ. مۇھەققەق ئاللا سىزنى غەلىبىگە ئېرىشتۈرىدۇ. غەلىبىگە ئېرىشىش ئۈچۈن ئىماندىن ئىبارەت ئاساسلىق ئامىلنى بەجا كەلتۈرۈپ بولغاندىن كېيىن ئىش قىلىشىڭىز لازىم دەيدۇ. ئەمەل دېگەن نېمە ئۇ؟ ئىش قىلىش، ئىش. قولۇڭدىن كەلگەن بىر ئىشنى قىلىش لازىم دەيدۇ. ئۈچىنچىدىن، مەھەببە. شۇ زۇلۇمغا ئۇچرىغان كىشى، سەن زۇلۇمنىڭ ئىچىدە بىر-بىرىڭنى قەدىرلىيەلمىسەڭ، كۆيۈنەلمىسەڭ، قانداق بولىسەن دېمەكچى. سەن بىر-بىرىڭنى قەدىرلەشنى ياخشى كۆرۈش، دوستلىشىشىڭ لازىم. تۆتىنچىدىن، ئۇخۇۋەت. ھەقىقىي قېرىنداشلىق شەكىللىنىشى لازىم دەيدۇ. بەشىنچىدىن، ئىئداد. چوقۇم زۇلۇمدىن قۇتقۇزغانغا تەييارلىق قىلىش لازىم دەيدۇ. ئالتىنچىدىن، جىھاد. زۇلۇمدىن قۇتۇلۇش، زۇلۇمغا قارشى قايتۇرما ھەرىكەتكە ئۆتۈش لازىم. مۇشۇ ئالتە تۈرلۈك شەرت تېپىلغان ۋاقىتتا مۇھەققەق ئاللانىڭكى غەلىبىسىگە ياردەمگە ئېرىشىدۇ دەيدۇ. ئەمما بۇنى نەدىن ئالدىڭىز دېسە، بۇنى بىر قانچە ئايەت ھەدىستىن ئاغا مىسال كەلتۈرۈپ كېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قولى بىلەن مەدىنىگە قۇرۇلغان ئىسلام دۆلىتى، كېيىن خۇلىپائى راشىدىننىڭ قولىدا داۋاملاشقان گۈللەنگەن شۇ دۆلەت نېمىگە ئاساسەن قۇرۇلغانتى دېگەن نۇقتىنىڭ ئۈستىدە توختىلىپ، پەيغەمبىرىمىزنىڭ تەلىماتىدا مۇشۇ ئۈممەتنىڭ ئەۋۋىلى نېمە بىلەن گۈللەنگەن بولسا، ئاخىرىمۇ شۇنىڭ بىلەن گۈللىنىدۇ دېگەن. مۇشۇ ئۈممەتنىڭ ئەۋۋىلى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قولىدا تەربىيەلىنىش ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قولىدا گۈللەنگەن بىر نەرسە بار دەيدۇ. ئۇ گۈللەنگەن بىرىنچىدىن پەيغەمبەر ئىماننى تەلىم بەردى دەيدۇ. ئىماننى تەلىم بەردى. ئىككىنچىدىن، ئەمەلنى تەلىم بەردى. ئەمەل، ئىش قىلىشنى. ئۈچىنچىدىن، مۇھەببەت. سەن ئەگەر ئۆزۈڭگە ياخشى كۆرگەن نەرسىنى قېرىندىشىڭ ياخشى كۆرسە، سەن مۇئمىن ئەمەس، ئۇنىڭ قاتارىدا ئەمەس دېيىش ئارقىلىق بىر-بىرىنى ياخشى كۆرۈش، قەدىرلەش ئۆگەتتى. تۆتىنچىدىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنىگە كەلگەن ئاندا قېرىنداش قىلىۋەتتى ھەممەيلەننى دەيدۇ. سىرتتىن كەلگەنلەر بىلەن يەرلىك بارىمىزنى قېرىنداش قىلدى. بەشىنچىدىن شۇ ۋاقىتنىڭ شارائىتىدا ئىئادە تەييارلىق قىلدى. ئالتىنچىدىن، جىھاد باشلىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇ ئالتە تۈرلۈك ئىشقا ئەمەل قىلىش ئارقىلىق، مانا بۇ خىلاپە راشىدە دەپ ئاتالغان خىلاپەتنى بەرپا قىلدى. كېيىنكىلەر ئۇنى داۋاملاشتۇردى. مانا مۇسۇلمانلار ھازىر زۇلۇمدىن قۇتۇلماقچى، زالىمنىڭ ئۈستىدىن غەلىبە قىلماقچى، خىلاپە راشىدىنى قۇرماقچى بولسا، بۇ ئالتە تۈرلۈكتىن باشقا يول يوق دەيدۇ. بۇ ناھايىتى مۇھىم بىر خۇلاسە. ئەنە مۇشۇ ئالتە تۈرلۈك پىرىنسىپنى بىز ئۆزىمىزگە بىز سەپ بېقىشىمىز لازىم بولۇۋاتىدۇ. بىزدە ئەلھەمدۇلىللا، خەلقىمىزدە ئەلھەمدۇلىللا ئىمان بار. مەيلى تەپسىلىي بولسۇن، مەيلى ئىجمالىي بولسۇن. ھەر بىر خەلقتە شۇنىڭ ئۆزىنىڭ ھالىغا يارىشا ئىمان بار. ئەمما ئۇنىڭ ئىماننىڭ دەرىجىسى، ئۇنىڭ يېتەرسىزلىك باشقا، ئۇ ئايرىم مەسىلە. ئىمان بار. ئىككىنچىدىن، ئەمەل. ئەمەل بابىغا كەلگەندىچۇ؟ ئەمدى بىز ئاۋامۇنناسنى قويۇپ تۇرايلى. ھازىر بىز مۇشۇ خىلاپەتنى بەرپا قىلىمىز، ئاللانىڭ دىنىغا خىزمەت قىلىمىز، مەيلى مەزلۇم مۇسۇلمانلارنى زۇلۇمدىن قۇتقۇزىمىز، نېمە دېسەك دەيلى. مۇشۇ ئاللا رىزالىقى ئۈچۈن جېنىمنى، مېلىمنى پىدا قىلىمەن دېگەن ئاڭغا كەلگەن مەلۇم مىقداردا ناھايىتى ئاز ساندىكى مۇسۇلمانلار بار ئەمدى. بۇ بىزنىڭ خەلقىمىزنىڭ جەۋھىرى بۇ ئەمدى. مۇسۇلمانلار. مۇشۇ قېرىنداشلارنىڭ ئىچىدە ئىماننىڭ بارلىقىغا مەن شەك قىلمايمەن. ئىمان بار. ئەلھەمدۇلىللا. ئىككىنچى شەرت بولغان ئەمەلچۇ؟ ئەمەلدىن جىم تۇرماي، بىكار تۇرماي بىر ئىش قىلىش دېگەن بولىدۇ. بۇنىڭ كەلگەندە شۇ مەسىلە بار. ئەمەل بار بولغاندا مەسىلە بار. بىكار تۇرۇشقا رازى. ئىككىنچى بىر قېرىندىشىمىزنىڭ ئىشىنى قىلىپ بېرىشكە رازى ئەمەس. ياكى بىكار تۇرۇشقا لاغايلاشقا رازى. ئاللاغا زىكىر ئېيتىش، ئاللاغا ئىبادەت قىلىشقا، يا نامازنىڭ ئالدى كەينىدە ئوقۇيدىغان سۈننىتىنى ئوقۇشقا خۇشياقمايدۇ. سائەتلەرچە تېلېۋىزور، ئىنتېرنېتنىڭ ئالدىدا ئولتۇرۇشقا رازى. ئەمما ئۆزىنىڭ مەئىشىتىنى قامداش، ئۆزىنىڭ ئەھلى ئەۋلادىنىڭ تۇرمۇشىنى قامداشتىن ھالالدىن ئەجىر سىڭدۈرۈشكە جاپا تارتىشقا رازى ئەمەس. ئەمەل بابىغا كەلگەندە ئېغىر مەسىلە بار. ئۈچىنچىدىن، مۇھەببەتچۇ؟ بىر-بىرىمىزنى كۆيۈنۈش، دوستلۇق بابىغا كەلگەندىغۇ، چۇ؟ مەسىلە بار. مۇھەببەت مەسىلىسىدە ئېغىر مەسىلە بار. باكاردىن باكاغا شۇنچىۋالا ۋەھشىي بىر دۈشمەن ئېزىۋاتقان تۇرۇپ، ئۇ دۈشمەننىڭ گېپىنى قىلسا خاتا چۈشۈپ قالىدىغاندەك ئۇنىڭ گېپى يوق. ئۆزئارا باشقا مۇئمىن، مۇسۇلمان قېرىنداشلىرىغا ئېچىنىپ سارىماق، ھاقارەت قىلماق، ھۇجۇم قىلماق بۇنىڭ ئويىدا. ئۆزئارا بىر-بىرىمىزدىن كۆيۈنۈش، مېھرى-شەپقەت، مۇھەببەت يوق دېيەرلىك. ئۇخۇۋەتچۇ؟ ئۇخۇۋەت دېگەن ھەقىقىي قېرىنداش دېگەن بولىدۇ. قېرىنداشلىقچۇ؟ ئاللا ئىسلاھ قىلسۇن. بۇنىڭدا ئېغىر مەسىلە بار ئەمدى. ئىسلامىي ئۇخۇۋەت ئاساسىدا شەكىللەنمەك. ئۇخۇۋەت شەكىللەندۈرۈۋاتقان ھەقىقىي قېرىنداش بولۇۋاتقاننىڭ ئۇنىڭغا خالىس، ھەتتا بىر-بىرىمىزنى ئۆلۈمگە ھۆكۈم قىلغانغا قەدەر، ئىسلامنىڭ دائىرىسىدىن چىقىرىۋاتقانغا قەدەر ھۆكۈم قىلالايلىق. يوق ئۇخۇۋەت. قىسمەن چۈشەنچىدىكى يا ئۇسلۇبتىكى يا مەنسۇبىيەتتىكى پەرقلەرنىڭ تۈپەيلىدىن باكاردىن باكاغا ساڭا بىر تىرناقچىلىق زىيان سالمىغان تۇرۇپ باكاغا ماڭا ئوخشىمايدىكەن يا يولى يا مەزھىپى يا مەنسۇبى ماڭا ئوخشىمايدىكەن دەپ باكاغا دۈشمەن تۇتقان ئەھۋالدا. نېمە ئىشىڭ يا؟ بوپتۇ مەيلى. ئۇخۇۋەت يوق، ئۇنىڭ ئورنىغا ئاداۋەت بار-دە. مۇھەببەتنىڭ ئورنىغا نەپرەت، ئۇخۇۋەتنىڭ ئورنىغا ئاداۋەت. ۋە بۇ ھەر ئىشنىڭ بىر سەۋەبى بولۇشى لازىم. بۇنچىۋالا ئاداۋەت ئىشكە نېمە سەۋەب بولدىكى؟ نېمە يامانلىق قىلدى ساڭا؟ چوڭ گۇرۇپپىدا بولسا نېمە بولدى؟ كىچىكىدە بولسا نېمە بولدى؟ يەنە بىر نېمە بولدى؟ ناھايىتى دەيدىغان نەرسە، ئەس، ما قېرىندىشىمىز خاتا تاللاپ قالدى يا. مۇشۇ قېرىندىشىمىزنى ئاللا ئىسلاھ قىلسۇن. ماكان زايا بولۇپ كېتىشى مۇمكىن. بولسا بىر تېخىمۇ پايدىلىق سەپتە تۇرۇپ قالسا ئىدى دەپ ھەققىدە دۇئا قىل يا، ئىشتە قىل. مەسلىھەت بار. ئۇنىماي قاپ قالسىچۇ؟ بۇ قېرىندىشى كۆيۈنۈپ بىز توغرا مەسلىھەتنى قوبۇل قىلماي قاپ، خەير، ئاللا ئىسلاھ قىلسۇن ئەمدى دەپ توختىساق بولدى. ئۇ قەدەر، شۇ قەدەر زۇلۇم سېلىۋاتقان تاغۇت زالىمنىڭ ئۈستىدىن ئۇنىڭ ئۆلۈمگە ھۆكۈم قىلىدىغان باشقا ئىش يوق. ئۆزۈڭنىڭ ئوخشاش ئېتىقاد يا ئوخشاش ھەرىكەتتىكى، ئەمما ئوخشىمىغان گۇرۇپپىلاردىكى قېرىندىشىڭنىڭ ئۈستىدىن ھەر خىل نام بىلەن ھەر خىل ئېغىر ھۆكۈم چىقىرالايسەن. قېنى بىزدىكى ھەقىقىي ئىسلامنىڭ پىرىنسىپىغا ئەمەل قىلىدىغان رېئاللىق نەدە؟ ئەقىل نەدە قالدى يا؟ ھەتتا ئۆزىگە شۇ ئىمانى بار، ئىمانى بار. ھەتتا ئۆزىنىڭ بارلىقىنى ئۆزى تاللىغان يول بويىچە ئاللانىڭ رىزاسىدا پىدا قىلىمەن دەۋاتقان بەزى قېرىندىشىنى، مەسىلەن، ئۆزىنىڭ مەنسۇبىيىتىگە ئوخشاشماسلىقنىڭ تۈپەيلىدىن زۇلۇمنىڭ بېشى بولغان بېيجىننىڭ ھۆكۈمدارلىرىدىنمۇ يامان كۆرۈۋاتقان ئەھۋالنى كۆرۈۋاتىمىز-دە. ئۇنىڭ گېپى يوق. قېنى بىزدىكى ئەقىل، ئىمان؟ ئۇخۇۋەت، مۇھەببەت بابىغا كەلگەندە يوق دېيەرلىك. ئەمدى ئىئادات، جىھاد بابىغا كەلگەندىچۇ؟ ئىئادات بابىغا كەلگەندە يېرىم يارتى بار دېيەلەيمەن مەن. يېرىم يارتى. يوق، ياخشى. مۇكەممەل ئىئاداتى يوق. مۇكەممەل ئىئادات دېگەن نېمە ئۇ؟ سەن بار دەۋردىكى پۈتۈن ئىمكانىيەتتىن پايدىلىنىپ، شۇ دەۋردە بار پۈتۈن ھەممە نەرسە ئۆزۈڭدە مۇجەسسەملەشتۈرۈپ، ھەر قانداق بىر ئىشنى ھېچقانداق شەپە قىلماي بېجىرەلەيدىغان بىر قابىلىيەت يېتىشسە، ئاندىن كېيىن ھىدايەت ئۇ. بەش-تۆت كۈن مەلۇم بىر يەردە تۇرۇپ كەلگەنلىكى ھىدايەت تۇتقان بولمايدىكەن ئۇ. ئالتىنچىسى جىھاد. ئەمدى مەلۇم قېرىنداشلىرىمىز مەلۇم ساھەلەردە ئوخشىمىغان ساھەلەر، ئوخشىمىغان ئورۇنلاشتۇرۇش بىلەن جىھاد ھەرىكەتنى قىلىۋاتىدۇ ئەمدى. ئەمما بىزنىڭ ئاشۇ زالىمغا قارشى، زۇلۇمنى قۇتۇلۇشقا قارشى جىھادچۇ؟ ئۇمۇ يوق ئەمدى. مەنمۇ يەر شارىدا ئۇرۇش بولۇۋاتقان رايوندا ئۇرۇش يوق دېمىدىم-دە. شۇ قەدەر زۇلۇم سېلىۋاتقان زالىمغا، تاجاۋۇزچىغا قارشى جىھاد يوق. ۋەتەننىڭ ئىچىدە باردىن ئاللا رازى بولسۇن قىلىۋاتىدۇ ئەمدى. قولغا پالتا چىقامدۇ؟ پىچاقمۇ؟ ھازىر پىچاققىمۇ نومۇر سالغىلى دەپتۇ بۇلار. پىچاققىمۇ؟ شۇنداق بولسا شۇلار شۇ قولدا بار ئىمكانىيەتتىن پايدىلىنىپ ۋەتەننىڭ ئىچىدىكى قېرىنداشلار بىر ئىشنى قىلىۋاتىدۇ. ئاللا رەھمى قىلسۇن. ئاللا غەلىبە نۇسرەتكە ئېرىشتۈرسۇن بۇلارنى. باشقىلارنىمۇ ئاشۇلاردىن ئىبرەت ئېلىشقا ئاللا مۇۋەپپەق قىلسۇن. بۇلار قىلىۋاتىدۇ ئەمدى ۋەتەننىڭ ئىچىدە. ئەمدى بۇ شۇ زالىم تاجاۋۇزچىغا قارشى بىزدە بولۇشقا تېگىشلىك ئىماندىن باشقا قالغان بەش تۈرلۈك ئىش شۇ يوق ياكى چالا. قانداق قىلىشىمىز لازىم؟ بىز ئۆزئارا شەكىللىنىۋاتقان باكاتەلەپلىكنىڭ ئورنىغا جىددىي بىر ئىش قىلىش لازىم. ھېچ بولمىسام بىر نەرسە ئۆگەن يا. نەپرەتنىڭ ئورنىغا مۇھەببەتنى مەركەزلەشتۈرۈش لازىم. بىز دېيىش لازىمكى، ما قېرىندىشىم مەن سەسكىنىش، يامان كۆرۈش ئۈچۈن نېمە ئىش قىلدى ماڭا؟ يا مېنىڭكى يېقىنغا چاقچاق قىلمىغاندا باكاغا نېمە ئىش يامان كۆرىمەن بۇنى؟ دېيىش لازىم بۇنى. نەپرەتنىڭ ئورنىغا مۇھەببەتنى تۇرغۇزۇش لازىم. ئاداۋەتنىڭ ئورنىغا ئۇخۇۋەتنى بەرپا قىلىش لازىم. سۇسلۇق، غەپلەت، بىخۇدلۇقنىڭ ئورنىغا ئىئاداتنى مۇجەسسەملەشتۈرۈش لازىم. ئىئادات ئالتە تۈرلۈك شەرتنىڭ بىرسى. ئەمدى مەلۇم بىر جان پىدا قىلىدىغان روھقا كەلگەن قېرىنداشلاردا ئاللا رازى بولسۇن، ئىئادات يېرىمياتى بار دېدۇق. يېرىمياتى. ئاڭقىغان مۇتلەق كۆپ سانلىقنى تەشكىل قىلىدىغان قېرىنداشلىرىچۇ؟ مەيلى دېھقان چارۋىچى بولسۇن، مەيلى ئىشچى خىزمەتچى بولسۇن، مەيلى ئالىم ئۆلىما قارى قۇرئانلار بولسۇن، بولدى. ئىئاداتچۇ؟ يوق. ئاللا ئىسلاھ قىلسۇن. سىزنىڭ قارى بولغانلىقىڭىز، مۇدەررىس بولغانلىقىڭىز سىزنىڭ گەدىنىڭىزدىن ئىئاداتنى بىر پەرز ساقىت قىلىۋېتەلمەيدىكەن. بۇ ئايرىم بىر پەرز، نامازغا ئوخشاش. ئەمدى بۇ ئالدىنقى تۆت تۈرلۈك شەرت بولمىغاندىكىن، تۆت-بەش تۈرلۈك، ئەمدى ئاخىرسىغا جىھاد ھەم يوق. شۇڭا بىز مۇھەققەق ئاللانىڭكى ياردىمىگە، رەھمىتىگە ئېرىشىمىز. ئۇنىڭدىن بۇرۇن ئۆزىمىزدە مۇشۇ ئالتە تۈرلۈك شەرتنى ھازىرلىشىمىز لازىم، قېرىنداشلار. ئەنە مېنىڭكى مۇشۇنىڭ بىلەن بۈگۈنكى مۇشۇ سورۇن مۇناسىۋىتى بىلەن قېرىنداشلار بىلەن پىكىرلىشىدىغان مەزمۇن ئاخىرلاشتى. ھەممەيلەننىڭ دىققەت قىلىپ تىڭشىغانلىقى ئۈچۈن كۆپ رەھمەت ئېيتىمەن. ئۇزارتىپ سالغانلىقىم ئۈچۈن ئۆزرى تىلەيمەن. ھەممەيلەنگە كۆپ رەھمەت. طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع.